قطبالدین بختیار کاکی رحمت اللہ علیہ مور مدرسہ کے داخل کو مدرسو کے ددی استاذان و اخبل طریقہ کار وی طالب علم نا امتحان اخلی تدد پڑھائے او د ذہن معیار معلومی چدے سمر پورے قابل دے نو قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ استاذ تمخی دکے ناستا استاذ ورتوی بچی اسدی ویلی دی نو ورترا شروع شا الف لام میم طول سپارے واورا ولا سیقول الصفحا طول سپارے واورا ولا تلک الرسل طول سپارے واورا ولا لن تنال البر طول سپارے واورا ولا والمحصنات طول سپارے واورا ولا لا يحب الله طول سپارے واورا ولا واذا سمعوا طول سپارے واورا ولا ولو اننا طول سپارے واورا ولا وقال الملأ طول سپارے واورا ولا واعلموا انما غنمتم طول سپارے واورا ولا يعتذرون طول سپارے واورا ولا وما من دابت طول سپارے واورا ولا ربما وما ابرئ طول سپارا ربما طول سپارا پیو رز باندے پیو وخ باندے خپل استاستا بغیر غلطی سوارلس چود سپارے واورا ولی استاز حیرانو تعجب کیو بچیا دا سوارلس سپارے دی چرت ویلی قطب الدین خپل استاستا وی سبحان اللذی اسرا بعبده پنزل سما پندرہ پارارات شورو کا بچیا دا سوارلس دی کمزی ویلی بیر خیست دی ویلی التے یاد کا التے یاد کا قطب الدین بختیار کاکی خپل استاز توی استاز محترم دا سوار لسپارے میں مور لزدوی مور نمی یادی کڑی دی مور غریبی لده تربیت چلن ورزی چی تربیت سنگو کم دا بچینا عبدالقادر جیلانی سنگ جوڑ کم وورا دا سی جوڑی گی خوا دا سی کور تلار شی دا خبری با کور کے اغا مور تا ورسوی اغا خور تا ورسوی اغا پلار تا ورسوی اغا غافل مسلمانانو تا ورسوی چی بچے ٹولش پا پا موبائل کے پیس بک کے پب جی کے تیرا کی اغا پا غفلت کی دے تاستا پتلا تاستا پتلا عظیم الشان غفلت کی دے ننداغ پلاس کے قرآن نشتا منتا پتلا ما با قتل وڑو وڑو ما شمان بو سینی پورے بے سپارنی ولی وا بچیا چرتا روانیے بچیا چرتا مدرسی لروانیم قرآن ویما چی کورتا برانن وطلو مور عبی بناستا وا پا مسلا باندے منز بے کڑو ذکر بے کو مور سکے مور سکے مولانا سے پا بیان کے ویل چی سوک یوزل سبحان اللہ ہوئی اللہ ورلا پا جنت کی ون لگئی چی عربی اس پنزسا وکالا منڈا وی داغی ونی سورے با ختم نشی کلے چی موبائل راگے غٹ سکرین ہو لگے دا زمانگ دا کورنا قرآن بہر شو مدرسہ کے ناستو ما شمانو قرآن شریفو نراوڑل زیف شوی ہو وی مولانا سے دا جماعت کے کی دا ماوی کور کی ولی تاسو پکی سبق نوائی ما تیوی چی کور کی میں پلار سکرین ہو لگا ولو نو مور میرا تاو ویل چی بیدا بیدا دا قرآن شریف جماعت لویسا اللہ بندگانو دا اغا مر گرے دے زن کا دن کے اغا وفادار مل گرے دے قبر کے اغا وفادار مل گرے دے میزان کے اغا وفادار مل گرے دے پولیسرات کے اغا وفادار مل گرے دے جنت تا بدر سر داخل شی دے با دی تبوز کئی تا قدیر وفاداری تسو کی آبور تا مسکی شی ویز قرآن عظیم الشان تا دنیا کی ما سر مینہ کڑی وننز تا سر وفا کاؤ یو نم تاریخ اسلام ذکر کئی پرید الدین گنج شکر مورتے دے تربیت طریقہ خود لے دے چی تربیت بسنگا کے بچی منزو کا
مور سبا ملاوی گی وی دیر خوک سیز با ملاوی چی منز بیو کو اغیب ورطا پت دی مسلی لاندی سا خواگا کے خودل ما شمان خو خوگو تا خوش آلی گی بچی اتا دا پتا دا دا خواگا اللہ تعالی درکل او زکی درکل چی تا منزو کو بچے پا دی طریقہ منز گئی مسلی نلان دی گوری خواگا ملاوی گی کل یو سا کل بل سا یو ورز مور چرتا تلی وا کور کی نوا دمانزو ٹیم شا دمامول مطابق پرید الدین خپلا مسلح خورکڑا پا منزو دری دا دل تا دی منز گئی التا مور پریشانا یا اللہ سب کی گی سب کی گی زخو بہاریم اسی نا بچے زما بارکے بدزن شی چی مور میرا سر دوکے کولی سب کی گی یا اللہ مہربان بادشاہ زبا خپل بچیل سجواب ورکوم اغیر رامنڈی والی چی کور تراغلا پرید الدین منز کڑے دے دیر خوشال دے مورتی پختن اکڑا دیر پتعجب باندے دیر پیرہ باندے بچیا منز دیو کو خیری دیر خیستہ کئی دیر خکولی خکولی خیری کئی منگر تا سوال کو تا خیری مکوا ستا خیری قبلی گی خوا ستا دعام قبلی گی ستا خیریم قبلی گی ستا دا قدمون لاندے دا دے بچی دا پارا جنت دے جنت دے دا دا تربیتو کا پسے منڈکڑے وی ماتے منڈکڑے چراکے ری نکڑم دیر استڑی شوا ماتے وی بچیا زخود دیر استڑی کلم خو اللہ دی دا خانہ کا بھی امام کا آغی دعا اللہ وجود ورکا اور رب العالمین اغل عزتنا ورکل ان اللہ یرفع بهذا الكتاب قرآن کی عظمت کو ترازو میں نہ تولو قرآن تو ہر دور میں انمول رہا ہے مسلمانوں نہ گھبراؤ خدا کی شان باقی ہے محمد پہ جو اترا ہے وہی قرآن باقی ہے قرآن را واخلا استاد ہر مرض دوا دا پکے ہم دا دنیا ہم دا عقباخ کل رڑا دا پکے علم منور دے منورا منور شولے سمر بخت ورے چوارس دا پیغمبر شولے وزر دا علم جوڑ کا چی اسمان تو رسے گے حکمت سراشناش چی لقمان تو رسے گے